ایہ دنیا یا دنیا دا ہک چڑیا گھر، جیندی چنڈ اے چپ چاپ چڑیاں دا گھر، جیکوں ازلاں توں بس چڑیاں سمجھا ڳیا ہے، جیکوں ازلاں توں بس چڑیاں سمجھا ڳیا ہے۔ اتھاں کئی رنگ دے کئی نسلے کتے کھڑن، جیکوں لوڑ ہن مسیتاں، محراباں یا چوکاں دی رکھوالی لیوں۔ دانگ اچھل سڳدے ہن، کتے مل سڳدے ہن۔ اتھاں طوطے وی قرآن کوں حفظ کیتی ودن۔ سامݨے لاتھے گنبد نما چٹے جنگلے دے وچ کجھ کبوتر کھڑن، غٹکݨوں غٹکݨوں دی صدا ݙیندے ہوئے۔ واہ واہ۔ اے کبوتر ولایت دیاں شانداں ݙیندن۔ توڑے ہر کاں دے منہ اچ بھورا کھڑے، ݙوجھے کاں آلے بھورے دو ݙیہدا کھڑے۔ بڑے نظریاتی لوگ میرے سامݨے ٻیٹھن، تساں نہ سمجھیسو تو کون سمجھیسی؟ اے جے نظماں میں کتھاں پڑھساں ونڄ کے؟ تہاݙے واسطے بچائی ودا ہاں نا۔ داد تاں بندہ خطابت نال ہی گھن گھندے تے ڈنڈ گھت کے گھن گھندے۔ اظہار شاہ صاحب، لال حسن خان صاحب، ہاں، داد گھن آندی ہے بندے۔ ایہ دنیا یا دنیا دا ہک چڑیا گھر، جیندی چنڈ اے چپ چاپ چڑیاں دا گھر، جیکوں ازلاں توں بس چڑیاں سمجھا ڳئے۔ اتھاں ٻورے دی کنڈ تے کتاباں کوں لݙ شور و غوغے دا کرتب ݙکھایا ویندے۔ اتھاں کئی رنگ دے کئی نسلے کتے کھڑن، جیکوں لوڑ ہن مسیتاں، محراباں یا چوکاں دی رکھوالی لیوں۔ دانگ اچھل سڳدے ہن، کتے مل سڳدے ہن۔ واہ واہ۔ اتھاں طوطے وی قرآن کوں حفظ کیتی ودن۔ سامݨے لاتھے گنبد نما چٹے جنگلے دے وچ کجھ کبوتر کھڑن، غٹکݨوں غٹکݨوں دی صدا ݙیندے ہوئے۔ اے کبوتر ولایت دیاں شانداں ݙیندن۔ توڑے ہر کاں دے منہ اچ بھورا کھڑے، ݙوجھے کاں آلے بھورے دو ݙیہدا کھڑے۔ بھولوں ٻلیاں اچ ٹکر ونڈیندا کھڑے، یعنی بھولوں کچہری چلا سڳدا اے۔ بھولوں ٻلیاں اچ ٹکر ونڈیندا کھڑے، یعنی بھولوں کچہری چلا سڳدا اے، بانگ دا فرض ککڑ نبھا سڳدا اے۔ بھولوں ٻلیاں اچ ٹکر ونڈیندا کھڑے، یعنی بھولوں کچہری چلا سڳدا اے، بانگ دا فرض ککڑ نبھا سڳدا اے۔ ایں توں پہلے جو کہیں جاہ دا کوئی کاݨا دیہہ اتھاں آ کے درندگی دا دورہ کرے، چڑیا گھر دی فضا اچ کھنڈدی ہوئی وحشی بدبو دے بدبخت حلے دا ہݨ کجھ گریبان جکڑا جھنجھوڑا ونڄے۔ ستویں پردے اچ لاتھی ہوئی خوشبو دے ہݨ پردے کھولے ونڄن، رستہ جوڑا ونڄے، التماس دعا پردہ تروڑا ونڄے۔ اور تاڑی آخر تے ہک دفعہ سارے دوستیں میرے واسطے نہیں، روح خان۔ اور ارسلان بھائی، قبر تے دولاں دی کاڑ ٻاڑ اے، شہر چ مرداں دی دھاڑ دھاڑ اے۔ مینہاں دے اڳوں پئے بیناں وڳدن، نبینے رستہ ودے ݙکھیندن، سڄاکھے ویٹھاں ولا کے کھلدن تے ݙورے ݙنڈوں تے داد ݙیندن۔ قبر تے دولاں دی کاڑ ٻاڑ اے، شہر چ مرداں دی دھاڑ دھاڑ اے۔ مینہاں دے اڳوں پئے بیناں وڳدن، نبینے رستہ ودے ݙکھیندن، سڄاکھے ویٹھاں ولا کے کھلدن تے ݙورے ݙنڈوں تے داد ݙیندن۔ ݙو چار حاجی ݙلاہوں ٻیٹھن، چھ ست تہجدی ݙبھاروں ٻیٹھن۔ اندر دی بدبو تے عطر لا کے، بدن دے لاڳے عبا دے اندر لکا چھپا کے، عقیق پا کے، محراب لا کے۔ قبر تے دولاں دی کاڑ ٻاڑ اے، شہر چ مرداں دی دھاڑ دھاڑ اے۔ مینہاں دے اڳوں پئے بیناں وڳدن، نبینے رستہ ودے ݙکھیندن، سڄاکھے ویٹھاں ولا کے کھلدن تے ݙورے ݙنڈوں تے داد ݙیندن۔ ݙو چار حاجی ݙلاہوں ٻیٹھن، چھ ست تہجدی ݙبھاروں ٻیٹھن۔ اندر دی بدبو تے عطر لا کے، بدن دے لاڳے عبا دے اندر لکا چھپا کے، عقیق پا کے، محراب لا کے، شیطان منبر تے آہدا ٻیٹھے، کروڑ لعنت، ہزار لعنت، شیطان تے بے شمار لعنت۔ واہ، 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 واہ۔ بسم اللہ، سلامت رہو۔ محمد علی زندگی دی خیر۔ کروڑ لعنت، ہزار لعنت، شیطان تے بے شمار لعنت۔ اور ہک نظم میں مخمور واسطے پڑھ۔